السلام علیکم۔ آج ہم انشاءاللہ سورۃ الاعلیٰ کو پڑھیں گے اور اس کے الفاظ تلفظ کو ٹھیک طور پر سیکھ کر ادا کرنے کی کوشش کریں گے۔ تو یہ چلتے سبق کی طرف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبح اسم ربک اعلی سبح اسم ربک الاعلی الذی خلق فسوى الذی خلق فسوى والذی قدر فهدى والذی قدر فهدى والذی أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون حياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى یہ ایک مرتبہ فلو کے ساتھ پڑھ لیتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبح اسم ربك الأعلى
الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراہیم و موسیٰ. تو بہرحال آج کا ہمارا یہیں پر سبق ختم ہوتا ہے. اسی کو آپ بار بار سنیں اور پریکٹس کریں. تو ملتے ہیں انشاءاللہ نئی ویڈیو میں نئی صورت میں نئی چیپٹر کے ساتھ. تب تک کے لیے اجازت. اللہ حافظ.